صدقے ونڄاں، ستی پئی ہے مسات۔ مسات، او مسات، اوئے میݙی مٹھی ذات، ستی ہوئی سوہݨی لڳدی پئی ہے۔ اٹھی پو سئیں، مسات، اٹھی پو۔ مسات ڳئی، مسات میݙی مر ڳئی ہے۔ او دھاڑ وو، او دھاڑ وو، میں کلھا تھی ڳیوم وے، او میݙی زندگی دا سہارا ڳئی ہے۔ ہائے او مسات، کیویں میکوں پراٹھے کھوا تے ٻاہروں کم تے بھیڄیندی ہئی، کیویں میکوں رات دا گھٹیندی ہئی، میݙے کپڑے دھویندی ہئی۔ اوئے مسات ڳئی وے میݙی وے، میں اڄڑ ڳیا وے دھاڑ وو، اوئے میکوں کلھا کر ڳئی ہے، اوئے میݙا کون ہے؟ اوئے نظاماݨا، رل ڳیو وے توں، اوئے برباد تھی ڳیو۔ اوئے تیݙا ہکو ہک سہارا ہا زندگی دا، اوہا مک ٻیٹھی وے۔ ساݙی کیا زندگی ہے؟ ہائے اوئے نہ مریں ہا، تیݙے تاں مرݨ دے ݙینہہ نہ ہن۔ اوئے میکوں کیوں چھوڑ ڳئی، میݙا کون ہے؟ اوئے دھاڑ وو۔ کیوں روندا پئے؟ لڳدے ایندی ماں مر ڳئی ہوسے۔ توں کلھا تھی ڳئی وے، تیکوں چھوڑ تے چلی ڳئی ہے وے اللہ، ہݨ توں ہی کلھا تھی ڳئی۔ کیویں مری ہے، میکوں وی ݙس۔ اوئے، کون مری ہے؟ تیری اماں نہیں مر ڳئی؟ کون آکھیس؟ توں جو روندا ٻیٹھا۔ میں روندا ٻیٹھا، میں تاں سمجھم توں مر ڳئی ہیں، میں ہی ساہوں روندا ٻیٹھا ہم جو توں میکوں چھوڑ ڳئی ہیں۔ وے تیرا خانہ خراب تھی، میں ستی پئی ہم، تیکوں میں ستی تے مری، تیکوں فرق ہی کائنی نظردا۔ ہاں، ہاں، توں تاں چاہندی میں مر ونڄاں، توں ݙوجھی شادی کریں۔ خدا تیرا خانہ خراب کرے، میں 2 منٹ ٻیا نہ اٹھاں، توں تاں مولوی کوں سݙ آویں، اعلان کرواویں ہا ودا۔ توں تاں جیوݨ مرݨ دی قسم چاتی ودا ہوئی۔ تیرے کول پہلے پتر میں کیا نہ مرساں، تیکوں مار تے مرساں۔ توں کیا چاہندی میں مر ونڄاں تے توں ݙوجھی شادی کر گھنیں؟ اوئے توبہ۔ میں کیا نہ مرساں۔ اوئے توں مرسیں ولا ای کیا نہ مرساں۔ سݨ۔ توں میری ڳالھ سݨ پہلے۔ توں ایہ چاہندی میں مر ونڄاں؟ کون آکھے؟ وقت توں پہلے مر ونڄاں۔ میں کیا نہ مرساں۔ میری زبان سڑے، میں کتھوں چاہندا بھئی توں مریں؟ میں تاں ایہو ݙٹھے، میں کہ شاید پتہ نہیں میں پئی پئی بندے توں جو میرے اتے ویݨ پا ݙتی آ تے میں ستی پئی ہم، مری تھوڑی پئی ہم۔ او میکوں تاں ایویں لڳݨ پئے ڳیا ہئی تے میں ایہو تھیوݨ پئے ڳیا، کوئی ڳالھ نہیں۔ میں کون کتا چاہندے جو میری ذال مرے؟ میں صدقے ونڄاں، تیرے نال تاں میݙا بہار ہے۔ توں کتا ودا نہیں وی جیڑھا چاہندی میں مر ونڄاں۔ اڑی کائی نہیں چاہندا نی میں، ایویں خواہ مخواہ کو ہر ڳالھ کوں نہ ودھایا ٻیٹھے کر۔ میکوں تاں ایہو لڳدا پیا، میں کہ ہک چھوٹی جی عمر دے وچ شودی کوئی نہ ݙٹھو سی آلی دنیا کوں تے پہلے مر ڳئی ہے، میکوں تاں اے ارمان لڳا ٻیٹھا۔ یعنی کہ توں چاہندی، تیرے دل دی خواہش ہے، توں دل اچ ایہو خواہش رکھی ودی جو اے مرے۔ توں روندا ٻیٹھا وی نا، اوندے اچ خوشی نظردی پئی، بھاویں میں ستی پئی ہم۔ ایویں لڳدا پیا خوش تھیا ٻیٹھے مر ڳئی تاں۔ جان تاں چھٹی۔ کون خوش تھیا؟ توں خوش تھیا ٻیٹھا ہاویں۔ اڑی کائے نہیں خوش تھیا، لیکن بلکہ تیری قسم۔ مکالا تھیوی، میری قسم نہ چا، پہلے مریندی میکوں۔ اچھا۔ اپݨی قسم چا۔ اچھا، میں ݙے ݙے، میں اپݨی قسم چا نا، توں تاں اپݨی تے چڑھدی آئی۔ قسم چاتی ٻیٹھی۔ ہاں۔ توں میرے مرݨ تے خوش؟ کائے نہیں خوش، قسم نال میکوں تاں وݙا ݙکھ لڳا ٻیٹھا۔ اگر توں میرے مرݨ تے خوش کائنی تے ول میکوں انگوٹھی بݨوا تے ݙے۔ او انگوٹھی وت کتھوں آ ڳئی ہے؟ اے مرݨ جیوݨ وچ والا وچ انگوٹھی کوئی چ لڳدی ہے؟ مرݨ دی ڳالھ کیتی، توں چاہندی نا میں مر ونڄاں۔ کون آکھے سی؟ کیڑھا کتا آہدا ٻیٹھے؟ میں تاں آکھیا بھئی مرݨ والی ڳالھ۔ میں نہیں چاہندی تے ول انگوٹھی بݨوا تے ݙے بس، میں کیا نہیں پتا۔ ہک مہینے توں اکھیندی ودی انگوٹھی بݨوا ݙے، انگوٹھی بݨوا ݙے، میکوں انگوٹھی بݨوا تے ݙے۔ چلو، او تاں میں بݨیج ویسے، لیکن اے وچ انگوٹھی آ کتھوں تیکوں یاد ڳئی ہے وچ؟ ہک مہینے توں اکھیندی پئی انگوٹھی بݨوا ݙے، توں میکوں انگوٹھی بݨوا تے، میں کیا نہیں پتا، لارے لئی کھڑی ہر ویلے میکوں۔ اچھا، بݨا گھنسوں یار، توں والا وچ انگوٹھی کوں وچ میں نہ وچ رگڑ ٻیٹھی۔ کیڑھا مر ڳئی ہے؟ ہݨ تاں جیندی ہے۔ اچھا۔ کیا ہے؟ ہݨ کیڑھا مر ڳئی، ہݨ تاں توں جیندی ہے۔ ہاں، یعنی جیندی نہیں وی۔ جیڑھی توں بݨوا ݙیساں۔ جیڑھی توں سویرے چاہ بݨائی اوندے زہر تے کینی ملا ݙتا؟ اوئے اللہ اللہ کر اڑی، میں کیویں ڳالھ کوں ودھیندی ویندی ہئی۔ چاہ تاں توں بݨائی ہاویں، میکوں سختی چاہ توں صرف چاہ تے تیکوں پا تے تیکوں آن ݙتے۔ زہر ملاوݨ چوکھا ٹائم لڳے، زہر سٹ ایویں ایویں کرو تے بندہ ڳیا۔ او تے چاہ چ اگر زہر ݙیواں ہا تاں ولا توں مر نہ پوویں ہا۔ کیڑھی ہݨ جی؟ اچھا، ولا توں ولا کے تے پھر توں ڳالھ ڳالھ تے کہ توں مر ونڄی، توں مر ویسیں، توں مر ویسیں۔ کون آکھے سی؟ میں کیا اگر زہر ہووے ہا تاں مر نہ پوویں ہا، ہݨ میں ٻیٹھی ہوویں ہا۔ اچھا، توں اے وی سوچی ودی ہے، تیرے دل دی خواہش ہوسے کہ مر ونڄے۔ اور توں میکوں زہر ݙیویں، او زہر آلی چاہ تیکوں میں نہ پلوا تے مار ݙیساں ٹائم نال۔ جو شکر ہے وے، ایندی ڳالھ کھل ڳئی ہے۔ میں تاں ہݨ چاہ پیساں ہی کائنا تیݙے ہتھ دی۔ توں چاہ کیویں کائنا پیسیں؟ چاہ تاں تیݙے وݙے وی پیسن۔ ہاں، پیسن تاں ولا زہر شہر نہ سٹی پئی، تیکوں میں انگوٹھی بݨوا ݙیساں ہی تنخواہ تے، ڳالھ مک ڳئی بس۔ ہݨ، اچھا۔ ہاں، ایویں خواہ مخواہ کھکھڑ بݨ ڳئی، کتھوں توں ڳالھ ولا تے کتھوں کتھوں چائی ڳئی ہے۔ ہݨ میں تیکوں آخری دفعہ آکھیندی پئی آں، اگر توں میکوں انگوٹھی نہ بݨوا تے ݙتی تاں زہر میں اب۔ وے دھاڑ وے، وے میرے گھر چور وڑ آئن وے، وے کوئی سݨدا پئے میری دھاڑ کوں؟ نے چوریں کوں، وے میرے گھر واڑے، وے چور وے۔ اے حالات تھی ڳئے، خانہ خراب تھی ویندے دا، وے برباد تھی وے چلا۔ وے کوئی تاں میݙی سݨے، میرے گھر چور واڑن، میکوں مبارکاں ݙیو، میݙا مکالا کرو، میں گھر کلا کیوں چھوڑ تے ڳیا؟ اوئے، اوئے، کیا تھی ڳیا جلالیا؟ میرے گھر چور واڑن۔ بھلا ٻدھی کھڑی انہیں کوں یا کتھاں ہن؟ کتھاں ٻدھی کھڑا میں، میرے آوݨ توں پہلے ڳئے پر وے دھاڑ وے۔ اچھا۔ اوئے، وے میرے ہمسائے چندرے آن وے، نامرادیں کوں، انہیں کوں پتہ نہیں لڳا، اپݨی ڳالھ اچ ودے رہندے وے، انہیں دا مکالا تھیوے وے۔ وے تیݙا مکالا تھیوے، کھڑ کھڑ امدے پیوں، صبر کر، ایویں راوا باوا گھت نہیں تے ساکوں پتہ نہیں مر ڳئے شاید۔ اوئے ہوئے ہوئے۔ کیا تھئے؟ جلالی دے گھر چوری تھئی پئی ہے۔ شکر ہے، میں تیکوں انگوٹھی نہیں بݨوا ݙتی۔ نہ تاں اڄ چور آوے نا، او تیݙی انگوٹھی تاں چا ونڄے نا، نا۔ اوئے ہوئے ہوئے، میں تاں شکر پڑھدا ٻیٹھاں۔ ایویں دھاڑ دھاڑ گھت ݙتی میکوں۔ بݨوا وی ݙتی، چا وی ڳئی ہے، تیکوں ولا اوندی ڳالھ اچ اپݨا مکالا یاد آ ڳئے۔ تے چور جو چھتے تھئے ودن، حالات ݙیہدی کھڑی، پرلے دا پھکا نہیں نے رکھیا، تیݙی انگوٹھی چھوڑ ونڄے نا۔ ہاں، شکر، او اوندے کندا جو لو چھودا دھاڑ پیٹ گھتی کھڑے، ہمسایہ ہے۔ ہاں، توں ساکوں بد ہوئی ݙیندا کھڑا تے مکالا تھیوے ہمسائیں دا۔ وے 500 گھر ہے پوری وستی دے وچ، وے جلالی دا گھر لبھیا ہا، انہیں کوں کئی اطلاع ݙتی ہے؟ میں کیا تھی ڳئے؟ کیا ہے ہݨ ݙس؟ ہاں، کٹ ڳئی تھی ساݙا، ساکوں پتہ نہیں کیا تھی ڳئے۔ وے نظام، ہݨ میں برباد تھی ڳیا، وے میرے گھر ݙینہہ ݙٹھے چور وڑ ڳئے، وے تساں کیا نندر دے گولے کھا تے ستے پئے رہندے ہو؟ ہݨ گھر وڑیا، کیجھے آئے کیجھے چور؟ میکوں ایہو پتہ ہووے تاں میں ہوندے کولوں پہلے آ تے ٻہہ ونڄاں، انہیں کوں آ تے پکڑ نہ گھناں، کیجھے آئے؟ ہن کتنے؟ 25 ہن۔ ہوئے۔ میکوں کیا پتہ، میں اتھاں کیمرے لائی کھڑا، کتنے ہن؟ اے تاں تہاݙا مکالا ہووݨا چاہیدا، تہاکوں پتہ ہووݨا چاہیدا۔ وے، وے، اپݨی ڳالھ کر توں، ساݙے تے نہ چڑھیا۔ ہاں، سی وݙے حالات خراب تھئے کھڑن، جیڑھی اے مہنگائی دے عالم ہے نا، چور خود چھتے تھئے ودن۔ ݙیکھو ہݨ تہاݙی چوری دا ہݨ پتہ لڳے چوریں دا۔ ایندی بوا دی چوری تھئی ہے، اوندے اڄ تک چوریں دا پتہ نہیں لڳا، تیݙی چوری دا کیا پتہ لڳسے؟ لڳ ڳیا ہوئے پتہ۔ ہاں، کون آ؟ او میرے پھپھڑ چاتے ہن۔ پھپھڑ؟ او لعنت پووے سی، گھر وچ چوری ہوں چا کیتے؟ تیرا میں منہ ہی بھن ݙیساں، میرے خاندان تے نہ ونڄی، پھر تیری ڳچی وی گھٹ ݙیساں میں۔ اوہ، ایویں ڳچی گھٹ ݙیسے۔ چوری کیتی، آرام کر کھڑ یار ہک منٹ۔ چوری بھاویں کیتی، ولا توں مندے کݙے سے؟ اچھا، مندے چ کیوں کیتا چوری؟ تیری جرات کیویں تھی میرے خاندان کوں گندا آکھݨ دی؟ تے چوری جو کیتی وے تے مکالا نہ کراں ہوندا میں؟ کیوں مکالا کریسیں توں؟ ہک منٹ یار، آرام کر کھڑ۔ میری ڳالھ تے سݨ۔ اوئے اپݨی فیملی پورشن چلا تے کھڑ ڳئے وے۔ پنج روٹیاں والا توا چاؤ، پہلے میݙا مکالا تے کرو۔ چوری میری تھئی پئی ہے، بھنڈڑ تہاݙا اپݨا کھل ڳئے۔ جی، آئے ہوندے کیتے سے بھڄ تے اپݨے پھپھڑ پݨواوݨ پئے ڳئے۔ اچھا بس خیر ہے، خیر ہے، کوئی ڳالھ نہیں۔ اچھا اے ݙس جو پیرے شیرے کوئی ہن چوریں دے ݙٹھا ہئی؟ ہاں، ہاں، پیر کپ تے میرے واسطے رکھی ڳئے نا کہ توں اے ناپ گھن تے ساکوں آ تے پکڑ گھنیں۔ مکالا تھیوے میݙا، میں گھر کینا۔ اپݨا، باجی، اپݨے پھپھڑ کوں تاں پتہ کریا، میرے گھر او تاں نہیں وڑیا۔ ہاں۔ ݙٹھی تیرا مکالا تھیوے، ٻیا کر گھر دیاں ڳالھیں ٻاہر، ٻیا کڈھ، ٻیا کروا میری بےعزتی، میرا خانہ خراب کروا ٻیا، میرے خاندان کوں پڑوا ٻیا۔ او کائے نہیں ڳالھ، او کائے نہیں سمجھا۔ او یار، گھر دی ہے، میرے بوا دے والیاں چ ٻیا ہن، او پھپھڑ چاتا ہاسی۔ اوئے ابا، کیا ویسے کہندا کھڑی بار بار؟ اوئے میں ہوں سمجھیندا کھڑا ہوں کہ متاں کوئی پچھوں خاندانی چور نہ ہووے نا، سمجھیندا کھڑا بھی گھر۔ اچھا، ہݨ اساں تے خاندانی چور لڳدے سے؟ او صرف میں بھکھے ننگے سے کیا؟ میری ڳالھ سݨ۔ اوئے ابا، اے رن کتھوں گھن آئی وے؟ اے ذلالت پوی کیا ماں پیو دی پیٹے دے کھکھر نال پرنیج کھڑی۔ اے تیݙا مکالا تھئے، تیݙی وجہ توں سامنے کوئی اتنا ڳالھیں سݨنیاں پمدے نا، تاں میرے نال تاں بڑا پیار کریندی۔ میں تاں ویسے آکھیا، میں کہا چور تاں چور ہوندے نا، جیویں تھانے دے وچ ہک واری پرچہ کٹیج ونڄے، سال بعد نواں افسر آندے، پراݨے چوریں کوں چیندے نا، اتھوں چوری نکلدی ہے نا۔ میں تاں آکھے پھپھڑ کوں فون کر۔ اے بس کر، اپݨا منہ بند کر کے، میرا پھپھڑ، اچھا، بس، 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 معافی، معافی۔ میں تاں ولا تیرے چوریں نال تیری دڳ بݨا رکھاں۔ اچھا۔ اے مارو میکوں، میکوں مارو، میرا بچہ کیا ہے؟ کیا ہے؟ ݙینہہ ݙٹھے چوری تھی ڳئی ہے، میکوں کھلے مارو، میکوں مارو، میرا قصور ہے۔ توں چپ کیتی کھڑی؟ اے میکوں اتنا کجھ کہندے کہ توں چپ کیتی کھڑی، کیویں سݨدا کھڑی توں؟ میں کیا کراں؟ میں لڑائی ودھا نہ یار۔ کیا آکھے؟ توں ہک مار، میں کیڑھی بات؟ میکوں کیوں مارے بی بی؟ میرا کیا قصور ہے؟ میں تاں اڳے اجڑیا پجڑیا پیا۔ خیر ہے، اجڑیا کو نہیں، ہتوں دا آپاں ترس کروں، ہتوں دی لڑ۔ کیا ہے؟ کیا تھی ڳئے؟ کیا جھیڑا کرتی ڳئے؟ چوری تھی ڳئی ہے۔ ہمسایہ دا خیال کریندے، سارے نندراں خراب کیتی ڳئے۔ نندراں کیا؟ تہاݙے وݙے آپریشن چلدے پئے، جیڑھا آرام نال لاؤ، سارے گھر چور وڑ ڳئے، تہاکوں ساݙا احساس ہی کائنی، چنڳے ہمسائے وے۔ اوئے، چور وڑ ڳئے تیرے گھر؟ ہاں۔ اوئے اللہ معاف کرے، چور تاں ایجھے چھتے تھئے ودن، اے پچھلے مہینے میری ڳلی دے وچوں موٹر لہا ڳئے ہن۔ ہاں۔ میں آکھیا اندھارے دا فائدہ چاتے، ہاں۔ میں ڳلی وچ بلب لوا ݙتے۔ چنڳا کیتی ول۔ ول او بلب وی چوری کر ڳئے۔ اوئے چھتے چور وے۔ کیمرے لواوݨے چاہیدے ہن، ول پتہ میں لوائم کیمرے۔ اچھا، ول۔ میں آکھیا جیڑھا بندہ ڳلی وچ وڑدے، اوکوں پکڑݨا ضرور ہے۔ واہ، واہ۔ میں ترے کیمرے لوائم ڳلی وچ۔ زندہ باد، چور پکڑیجے ہوسے۔ توں او کیمرے ہی چوری کر ڳئے۔ ہاں۔ وے، مکا لاتی وے، وے اتنا دماغ چوراں کنے ہے؟ اچھا، اچھا، او موٹر کنوں یاد آئے۔ اڑی اپݨی جیڑھی او سلائی مشین والی موٹر ہئی، او تیرا بھرا بھلا کھول ڳیا نا؟ وے تیرا خانہ خراب تھیوے، بھلا توں میرے پاسے ولیں دی، میرا پورا خاندان چور ہے کیا؟ اچھا، چوراں دے ٹبر ہے کیا؟ اپݨی ڳالھ نبیڑ بھلا، میکوں وچ گھن آندیں۔ میکوں یاد آ ڳیا ہئی نا، بھلی یار، آپس دا رولا نہ کرو، او شودے دی چوری تھئی کھڑی ہے۔ چوری کیا تھئے تیرا؟ اوئے میݙا افسوس تے کرو، وے کھکھر کوں وٹا کیوں مریندیں وے؟ وݙی ماکھی آ کے چمبڑ ویندی ہے تیکوں۔ اچھا۔ نہ رو، نہ رو، اللہ دی مرضی تھئی۔ اچھا، اے ݙسا، اے چور کیا پیسے چا ڳئے تیرے؟ کائے نا۔ او کمیٹی نکلݨی ہئی جیڑھی تیری 1.5 لکھ والی، اوہا تاں نہیں چا ڳئے؟ میری تاں کمیٹی شکر ہے نکلی کائے نا ہئی۔ شکر ہے، شکر ہے، بچ ڳئے، نہ تاں اوہ چا ونڄے نا۔ اچھا، اے ݙس ہاں، تیری کوئی سونے دی انگوٹھی تے کوئی کائنی چا ڳیا؟ میں غریب کوں کوئی بجا نہیں ݙیندا، میرے گھر سونا کتھوں آیا میری بھیݨ؟ ہاں، سونا کتھوں؟ ݙیکھ، اپݨے گھر ہووے ہا تاں چور اپݨے گھر وڑے نا۔ ایں سنگݨ انگوٹھی کہیں سے بڑوائی آ؟ حالی تاں توں میکوں بڑوا تے کہندی تھی، ولا توں میکوں وچ گھسیٹ گھدی۔ اچھا، چھوڑو، توں پہلے جول تے نا، ہک منٹ کھڑ۔ توں پہلے جول تے نا، میکوں ہݨے دی ہݨے انگوٹھی بڑوا تے ݙے، میکوں نہیں پتہ۔ اڑی آرام کر، کر، انہیں دا پھکا نہیں بچا، تیکوں انگوٹھیاں بڑوا ݙیواں، چور اپݨے گھر والے پاسے منہ کر۔ دائر ݙیکھ، پنجویں منزل والا ہک میرا یار ہے، اتے سٹور کھولی ٻیٹھے۔ اچھا۔ ہیں رن کوں شاپنگ دے بہانے اتے گھن ونڄ، ہیں کوں تاں اتوں دھکا ݙے، ساری جان چھٹے۔ چل اے آرام۔ اوئے، کیوں وے توں میرے پچھوں پیا کھڑیں؟ تیری چوری میں کیتی ہے کیا؟ چھوڑ، چھوڑ۔ توں میرے پچھوں پیا کھڑیں۔ اوئے میکوں اتنا اکھیندا کھڑے، گندا کیتی کھڑے، توں چپ کیوں کھڑیں؟ غیر مرد ہے، ہوندے نال توں کیوں ایویں منہ لڳدی پئی؟ میں آپ کوں سنبھال گھنساں۔ ولا کر ڳالھ۔ او یار، بس کرو، بس کرو اپݨے لڑائی۔ ہک اساں پچھݨ آئے سے، چوری ساکوں بݨائی کھڑی، دھکا میکوں ݙے ݙیوے۔ واہ بھائی واہ۔ چھوڑو، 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 چھوڑو۔ اوئے صدقے ونڄاں، اوئے مئی دا 6 فٹ قد ہے، 32 فٹ زبان ہے۔ آرام کر کھڑ توں۔ بھئی یار، اے ݙسا توں، تیرے کوئی قیمتی کپڑے چا ڳئن؟ کائنا۔ میکوں لڳدا ہے برتن چا ڳئے ہوسن، کیونکہ اڄ کل برتن بڑے مہانگے تھئے پئے۔ کائنا، سردیاں دا موسم ہے نا، کوئی کمبل شمبل چا ڳئے ہوسن۔ ہاں، اے صحیح آکھی۔ بالکل کائنا۔ کمبل ہی کائنی چا ڳئے؟ برتن۔ کوئی شے کائنا۔ برتن ہی کائنی چا ڳئے؟ بھلا چور شودے گھن کیا ڳئن؟ اوئے میرے گھر دی تلاشی گھن ڳئن، انہیں کوں پتہ لڳ ڳئے میں کتنا غریب ہاں، میرے کنے تاں کجھ ہے کائنی، میں تاں بکھا ہاں، پوری وستی والے کوں ڈھو ڈھو کر تے ݙسیسن، جلالی تاں ہے ہی بکھا، انہیں دے گھر ککھ نہیں لبھیا ساکوں، میکوں اے ارمان ہے۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔